Donc, je vais lire le texte de la page 19 qui commence par la journée ne lui a pas suffi. La journée ne lui a pas suffi. Les hommes sont maintenant dans la maison et pourront témoigner devant Dieu qui de nous deux a dépassé les limites des convenances. Ce qui se passa après ne peut être décrit par des mots. Ce furent d'abord des cris aigus et prolongés, des vociférations, des sons sans suite et sans signification. Chacune des antagonistes penchait hors de sa fenêtre, gesticulait dans le vide, crachait des injures que personne ne comprenait, s'arrachait les cheveux. Possédée du démon de la danse, il faisait d'étranges contorsions. Voisins et voisines sortirent de leur chambre et mêlèrent leurs cris aux cris des furies. Les hommes de leur voix grave les exhortaient au calme, insistaient pour qu'elles maudissent solennellement Satan. Mais ces sages conseils les excitaient davantage. Le bruit devint intolérable. C'était une tempête, un tremblement de terre, le déchaînement des forces obscures, l'écroulement du monde. Je n'en pouvais plus. Mes oreilles étaient au supplice. Mon cœur, dans sa poitrine, heurtait avec force les parois de sa cage. Les sanglots m'étouffèrent et j'écroulai aux pieds de ma mère sans connaissance. Point, je répète avec explication. La journée ne lui a pas suffi. Donc là, la Rahma, dans sa réaction, qu'est-ce qu'il a dit? قالت لهم النهار ما كفاهش يعني النهار كامل وهي كتسبني وكتعايرني وما كفاهاش النهار. Donc la journée était insuffisante pour Lalla Zoubida. Les hommes sont maintenant dans la maison. Donc les hommes sont maintenant présents dans la maison. Parce que les hommes, normalement, pendant la journée, ils travaillaient. Donc ils sont toujours en dehors de la maison. Mais maintenant, pendant la nuit, ils sont là, ils sont présents. Donc ils assistent à la scène. Donc les hommes sont maintenant dans la maison. Et pourront témoigner devant Dieu. Pourront, le verbe pouvoir, témoigner, qui de nos deux, a dépassé les limites des convenances. Les limites de convenance, يعني حدود اللياقة، يعني حدود ديال الأدب، يعني الرجال ممكن يشهدوا شكون فينا اللي فاتت الحدود ديال الأشياء اللائقة. Ce qui se passa après ne peut être décrit par des mots. Donc, maintenant c'est le narrateur qui parle. Ce qui se passa après يعني داك الشيء اللي وقع après يعني من بعد هذا الكلام هذا لا ريبونس ديال هذا لا رياكسيون ديال الرحمة داك الشيء اللي وقع après il ne peut être décrit par des mots. On ne peut pas le décrire avec des mots. ما يمكنناش نوصفوه بكلمات يعني داك الشيء تجاوز الحدود. Ce furent d'abord des cris aigus et prolongés. Ce furent, c'est le verbe être au passé simple. Donc كان des cris يعني الغوات aigu et prolongé. aigu هو الغوات حاد داك الصوت ديال النساء في الغالب تيكون حاد et prolongé يعني طويل. Des vociférations يعني السبان والغوات والمعيور. Des sons sans suite et sans signification. Les sons هنا كنقصد بهم الأصوات. كل وحدة كتصدر أصوات بدون نهاية وبدون معنى. ما عندهمش دوك الأصوات ما عندهم حتى شي معنى. Sans signification pour l'enfant. Chacune des antagonistes. Les antagonistes هما يعني هنا هادوك الجوج لي فام لالا زبيدة مع رحمة انتاغونيست سيتادير هاد الجوج ديال العناصر جوج الخصوم اللي مضادين. بونشي اور دو سا فenêtre كل وحدة خارجة. بونشي هي خارجة كتطل من الشرجم ديالها بحال خارجة كاع من الشرجم. يعني بالنسبة للونفون تيبان لهم هما حانين راسهم من الشرجم يعني بحال خارجين من الشرجم. جيستيكولي دون لو فيد. جيستيكولي تيديروا دي جيست بيديهم تيغوتوا يديروا إشارات بيديهم دون لو فيد فراغ. cracher des injures. Les injures هما السب والشتم يعني كيسبوا كيشتموا que personne ne comprenait. حتى شي واحد ما كيفهم المعنى ديال داك السبان. يعني كل وحده كتقول شي سبان وحده ما كتصنت لوحده وحده ما كتفهم وحده اش كتقول. المهم كل وحده كتخرج داكشي اللي عندها. s'arracher les cheveux كينتفوا شعرهم. posséder du démon de la danse. بالنسبه للونفون هاد النساء بحال صابهم داك الجن ديال لا دونس. يعني بالنسبه له تيبان له بحال كيدونسيو بحال كيرقصوا ولكن هما راه في حاله هيستيريا. Il faisait d'étranges contorsions.
كيديروا دي ترونج. لي ترونج شي حاجه غريبه. كونتورسيون هما دوك لي موفمون اكزاجيري، يعني الحركات المبالغ فيها. بالنسبه له هو تيبان له داكشي غريب. فوازان اي فوازين يعني الجيران والجارات سورتير دو لور شامبر، فاش سمعوا داكشي خرجوا من لي شامبر ديالهم. ايميلير لو كري او كري دي فوري، وحتى هما داك الصداع ديالهم تيغوتوا، تيخلطوا داك ميلي هي تيخلطوا الصداع الاصوات ديالهم مع الاصوات ديال لي فيغي. لي فيغي هي لا فام فاش كتوصل لواحد الدرجه ديال السعر، يعني واحد الدرجه هيستيريه، هي لي فيغي. لي زوم يعني الرجال دو لور فوا غراف، الرجال الصوت ديالهم في الغالب تيكون يعني شويه غليظ. لي زيكزورتي او كالم، اكزورتي هو يدعون، كيدعيوهم لا يشلو كالم، تيقول لهم اودي تكالماو شويه، هدنوا راسكم شويه الله يهديكم. انسيستي بور كيل مو 10، انسيستي كي يلحون. بور كيل مو 10، مو 10 جاي من الفيرب مودير. مودير هو يلعن، بحال دابا تنقولوا يلعن الشيطان. كيل مو 10 سولينيلمون، سولينيلمون يعني بشكل جهري، بشكل يعني يقولوا هكا. لو ساتان، الساتان هو الشيطان، تقول لهم ودينا على الشيطان. مي سي ساج كونساي، لي ساج هي شي حاجه حكيم، لي كونساي هما النصائح. يعني هاد النصائح الحكيمه ديال لي زوم فاش يقول لهم ودي لعن الشيطان ويهديكم الله وتكالماو، هاد لي كونساي واش كيكالميو لو جو، واش كيهدنوهم؟ بالعكس لي زيكسيتي دافونتاج، كيزيدوا اكسيتيهم، كيزيدوا يشعلوا العافيه اكثر. دافونتاج هي اكثر. لو بغوي devint intolérable. Donc بالنسبة له هذا سيت ان بغوي، هذا صداع. devint intolérable. devint c'est le verbe devenir au passé simple. intolérable لا يطاق، لا يحتمل. يعني بالنسبة للطفل هذاك الصداع صافي ضرو في راسو. سيتي اون تومبيت. مادنا هنا غادي يدير واحد لا كومباريزون ديال داك الصداع. سيتي اون تومبيت يعني بالنسبة له هذا الصداع رجع بحال عاصفة. ان ترومبلومون دو تيغ، بحال ترومبلومون دو تيغ هو الزلزال. لو ديشينمون دي فورس زوبسكور، يعني بحال دوك لي فورس زوبسكور، يعني دوك القوى الخفيه، بحال يعني خرجات كدير احتجاج، مانيفيستاسيون. لي كرولمون دي موند بحال العالم تدمر. دونك لاحظوا هنا انه دار واحد الفيغور دو ستيل هي شنو فاش قال سيتي اون تومبيت، ان ترومبلومون دو تير، ديشينمون دي فورس اوبسكور، دي كرولمون دي موند. يعني كيسكيل فيه هنا il انيمير واحد هذيك لو دوغري فاش وصل داك لو بغوي، يعني في tempête, tremblement de terre. دونك هنا كاين واحد لينيميراسيون اي اون ميم طون كاين غراداسيون، يعني كاين تصاعد. يعني كانت عاصفه في الاخر رجع زلزال، من بعد الزلزال وصل في الاخر لي كرولمون دي موند، يعني بحال العالم كله تدمر، يعني تيطلع في الدرجه. دونك سي اون غراداسيون اللي هي مونطونت طالعه. جو نون بوفي بلو، بوفي سي لو فيرب بوفوار، يعني ما بقاش يقدر الولد يتحمل. مي زوغاي زيتي او سوبليس، يعني الودنين ديالو ايتي او سوبليس. سوبليس هو العقاب، يعني بحال داك الصداع كيضرو في ودنو، كيعاقبو في ودنو. مون كور دون ما بواترين، القلب ديالي في داخل لا بواترين هو الصدر. اورتي، اورتي هو كيضرب، القلب ولا كيضرب افيك فورس بواحد القوه كبيره. لي باغوا دو ساكاج، لي باغوا هو دوك الجنبات الداخليه ديال لاكاج اللي هو القفص الصدري، يعني القلب ديالو كيضرب واحد الضربات قويه. علاش ما قدرش يتحمل داك الصداع؟ انو بوفي با سيبورتي هاد لو بغوي. لي سانغلون ميتوفير، لي سانغلون هما داك البكاء بصوت مرتفع. ميتوفير يعني خنقوه، تخنق مسكين بالبكاء. جي كرولي او بي دو ما مير، اكرولي لو فيرب اكرولي هو انهار، انهار حدا الرجلين ديال سا مير. سان كونيسونس، فاقدا للوعي. Donc que fait le narrateur ici? Il fait la description de cette dispute entre Rahma et la Zoubida, et surtout l'intervention des voisins et les voisines pour calmer les deux furies, c'est-à-dire les deux femmes enragées. Les hommes ont درجة ديال hystérie, درجة ديال السعر. Mais la fin, vers la fin, la fin كانت une fin maladive بالنسبة للenfant. لأن il est tombé dans un état maladif، في واحد الحالة ديال مرضية اللي هي أنه il écroulé au pied de sa mère، يعني نهار فقد الوعي، il est tombé évanoui sans connaissance au pied de sa mère. Point final. Et point final, c'est la fin du premier chapitre.